قل هل تربصون بنا إلا إحدى الحسنيين ونحن نتربص بكم أن يصيبكم الله بعذاب من عنده أو بأيدينا فتربصوا إنا معكم متربصون۔ بگوش کہ شما راہ چاروک نہ ات پہ ما بید چہ دو جوانی ءَ یکے ءَ، و ما پہ شما ہمشی چاروکیں کہ برسینیت اللہ شمارا عذابے چہ وتی نیمگا یا چہ مئے دستاں۔ نی راہ چاروک ببئے، ما ہوں شمئے ہمراہیا راہ چاروکیں۔ بزاں کافرانی سرا گیش بیگ ءِ یا شہید بیگ ءِ، و اے ہر دو پہ ما خیراں۔ بزاں اللہ شمئے سرا آزمانی عذابے دیم بدنت یا چہ مئے دستا کشگ ءِ یا زندانی جوڑ کنگ ءِ یا دگہ ہنچیں عذابے بدنت، اللہ ءَ اے درستانی قدرت ہستیں۔